اے میݙا ساہ بند تھی۔ ساہ، جیلے بندے دا ساہ بند تھیندا ہے نا۔ نہیں تاں میں ہݨے گھٹ بھریساں تاں سدھا۔ کس چیز؟ ہک گھٹ نہ بھر نا توں۔ اساں تاں آہدے پوری ٹینکی چھک چھوڑ۔ کیویں آہدے؟ ہاں۔ ایویں ڳالھ ہے کہ نہیں؟ بھائی آہدا اساں تیکوں چا ݙے۔ نہیں، نہیں، ساݙے سامݨے چاویں جو اساں چاوݨا ہی کونی نا۔ ہاں؟ گراؤنڈ وچ تاں ناہی ونڄ سڳدی نا ایمبولینس۔ ہاں۔ اینکوں ولا سٹریچر تے چا کے ایویں بندے کوں چویندا ہے۔ استغفر اللہ، اے تاں ڳالھ ہے۔ تے کیا ڳالھ تے ڄݨا نا توں نجف، اے وی ݙس اوئے۔ اے نجف، اے وی ݙس نا۔ مفید کیا دا اوں ویلے؟ او آہدے میکوں موقع تے برباد کر سٹس۔ برباد کر سٹس، برباد تھیوے، برباد کر سٹس۔ برباد تھیوے، برباد کر سٹس۔ کوئی ڳالھ۔ بھائی، مزے دی ڳالھ نہیں۔ ہاں۔ جیلے ڈاکٹر کول ڳیوسے نا بھائی، ایندا آپریشن کرݨا ہے، او پہلے ایکس رے ݙٹھا۔ ہاں۔ ایکس رے تے اوں آکھیا بھائی 70,000 گھنساں فیس۔ ہاں۔ جیلے اوں وتا کے مریض ݙٹھا نا تو لت ݙتی ایݙی۔ ہاں۔ اوں وتا آکھیا، اوں آکھیا بھائی اے تاں نہیں، نہیں، نہیں۔ میں آکھیا کیوں ڈاکٹر صاحب؟ اوں آکھیا نہ، اے تاں ٻہوں وݙی لت ہے، اے تاں میݙے چھی ست بلیڈ ضائع تھی۔ اوں آکھیا حفیظ خان، میں 1.5 لکھ روپیہ تیݙا گھنساں ایندا۔ ہاں۔ کہ نا ایندے آپریشن دا۔ پہلے مکی کتنے تے ہئی؟ پہلے مکا ہئی 70,000 روپیہ۔ اچھا۔ اوں ایکس رے تے 70,000 مکایا نا، جیلے لت آ کے ݙٹھس، اوں آکھیا نہ بابا، ایݙی لت کون چیسی؟ اوں آکھیا حفیظ خان، 1.5 لکھ روپیہ گھنساں، یاری برادری اپݨی جا تے، 1.5 لکھ۔ میں حفیظ خان آکھیا یار ہݨے 70,000 آکھے۔ اوں آکھیا بھائی 70,000 میں تیکوں آکھیا ایکس رے دا، میکوں کیڑھا پتہ ایݙی بلا لت ہے جیڑھی میں ایہو کر گھنساں۔ کوئی ڳالھ نہیں، ایݙی لت کون ہے تیݙی۔ کیوں سردار؟ ایویں ڳالھ نہیں۔ دنیا ہسدی ہے تے وسدی ہے۔ ہاں۔ ایویں نہیں ہے۔ کوئی ڳالھ نہیں، خیر ہے۔ چل آ، جلو چل۔ گھٹ لا، جلدے۔ ہاں۔ بس، جلو میں یار، میں پر۔ سنبھال کر۔ ہݨ سپرے کرݨ توں بعد جیڑھا ہے نا، انہاں آکھیا مالٹے کھواؤ۔ میں آکھیا چلو جی مالٹے کھواؤ، عوام ہݨ ݙٹھا وے۔ کیوں سردار، مزہ آندا پئے؟ ہاں، مزہ ہی مزہ۔ مالٹے اے ہن پئے مٹھے ہن استاد۔ ہیں سلمان خان؟ ہاں۔ چس ہے کہ نہیں؟ چس۔ ہیں نوید خان؟ نوید خان دا اندر الا نہیں سڳدا، منہ جو بھرا پئے۔ بڑا اتنا تاں ناہی کھاوݨا کم از کم۔ ہیں؟ ہاں؟ چس ہے کہ نہیں؟ ٻہوں مزہ ہے لالا۔ مزہ ہے نا؟ جی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، اساں تاں ݙیکھ ݙیکھ تھک ڳئے ہیں، پچھ پچھ کے۔ اچھا۔ بھائی، ملک صاحب ہوݨاں کتھاں ہن؟ بیمار ہیں، ہݨ اٹھے آنے ترے ݙینہہ بعد۔ کیوں، خیر ہووے؟ اڄ تاں ماشاءاللہ ݙاڑھی شاڑھی بالکل اڄ تاں جیڑھی ہے نا، ٹھیک ہے، چٹی ہے۔ ٻہوں ٻہوں ساری ودھ ڳئی ہے ݙاڑھی، کیا وجہ؟ دھن پانے ݙاڑھی نال تے ٻال کوں چوکھا کریندے لوگ۔ اچھا، اساں اے تاں ہݨ تہاکوں نہ آہدے پئے جیڑھا نا، ساکوں ہک جیڑھا چوندا چوندا جیں کوں آہدن ہک شعر سݨاؤ چا۔ میں ولاں والا سݨیندا۔ یار ولاں والے ساݙی آخری ٹینکی ڄݨا ہݨ تے ݙیہدا پئیں۔ ڄݨا چھٹا ودے آخری تے۔ ہاں، ایویں کر۔ نہیں، میں 2 منٹ چ آندا پیاں۔ یا توں بھاویں گھنٹے چ بھاویں ہوویں، کوئی ڳالھ نہیں۔ ہک ایویں سوہݨا سوہݨا ہووے یار۔ ہک ہووے جیڑھا نا۔ چس۔ ہاں۔ ہے، ہݨ اساں ولاگ دا کیتی اینڈ کھڑوتے ہیں۔ اینڈ ہوسی ولاگ دا۔ ولاگ دا شعر کیا سݨاواں؟ کوئی اے جیہاں ہووے نا، مزہ آ ونڄے۔ کیا تعریف کراں شہر بکھر دی، اچے محل تے نیویاں ماڑیاں نے۔ ہائے ہائے۔ اوندے لاہندے پاسوں ہک دریا واہندا جتھے دھاندے چھوہر کوارے نے۔ ہائے۔ کوئی پین کپڑے، کوئی لہین کپڑے، ہاں۔ کوئی ماردے لمبیاں تاریاں نے۔ ہاں۔ مہدی خان تے کے ݙسیے اساں جت کے بازیاں ہاریاں۔ ہائے۔ میں ایک درخواست کو کیا کھڑا۔ تیری زندگی دی ݙے ݙیکھ، زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ٻہوں شکریہ، سݨا، مزہ آئے؟ زبردست، کمال۔ چس آ ڳئی ہے۔ دوستو، کمنٹ کریسو بھئی چس آئی ہے یا نہیں آئی۔